औज़ुबिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सुम्मस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i वल मुरसलीन व आलिहि तय्यबीन अत्ताहिरीन व लानतुल्लाहि अला अदाइहिम अजमईन मिनल आन इला क़ियाम यौमिद्दीन। अम्मा बाद क़ाल इमामुना अस्सादिक़ सलामुल्लाहि अलैहि रायतु इल्मन नास फी अर्बा वजदतु इल्मन नास फी अर्बा। अल अव्वल अन तअरिफ़ रब्बक वस्सानी मा सनअ बिक वस्सालिस मा अराद मिनक वर्राबि अन तअरिफ़ मा यख़रुजुका मिनद्दीन। अस्सलामु अलैकुम मुअमिनीन जमीअन व रहमतुल्लाहि व बरकातुहू। निलागत पा मरहूम चिगिस ख्वा रुखसात चीज़र दु मेहरबानी बस की क्वेनिंग पोइंट्सो हैदर वालद अब्दुर्रहीम ख्वा सागन रुखसात चितों से शायद कदी का ताल्लुक़ात रखन जी मेहरबानी बस ला उसका रुखसात चितों चा। इमाम सादिक़ सलामुल्लाहि अलैहि फ़ियक़्बुस दी हदीस शरीफ फ़ैनु जुमला जी मौलद दी जुमला ररेओ हक़ीक़त का इंसान इस दुनिया में गौर फिक्र बस न रे गार ररेओ अमीर समंदर चिकिन दे कुन है हम लबैत पर इंसान ले गया उन मुश्किल। अव्वले जुमला में इमाम इसमौलद वजदतु इल्मन नास फी अर्बा। इंसानी इल्म पुंगास लसनज जीवनु तो दा अव्वल पुचीन अव्वल अल अव्वलो अन तअरिफ़ रब्बक किरो खुदा पुशस पहले इंसान खुदा मारिफत शायद पुछना खुदा मुज़िन बा खुदाए मारिफत खुदा मुज़िन बात पिकम मुराद खुदाए ज़ात कुन है नुक्सों ज़लमेन खुदाए कुन है खुदाए ज़ात पे अनुसूसन लपचन खुदाए ज़ात पे अनुगा इंसान चीज़ फिक्र तांग नरेक कदम चिक दुल नचे इरादा बनरेक न मीश चिक खोल क्या बफां से पहुँचाए खुदाए ज़ात कुन है अनुसूसन लपचन। अलबत्ता दी कायनात पे दी आफाक पे खालिक कायनात इस ची अजाइबा ची मखलूक़ात ची खुरी क़ुदरत आसार ची शख्सियत दोनों इंसान फिक्र बस खुदाए अज़मत ना खुदाए बुजुर्गियों खुदाए हिकमत पहुँचीन बात पो कि मकसूद पर कि करा कि खुदा पुशर ज़रबत पिका अज़मत इलाही उन चीन जैसा इंसान फिक्र बात पे खालिक कायनात इस दी आफाक पे चिल दन चुक से दो चिनार हिकमत चिक खालिक कायनात दी सनअत को न्यानुक दी मखलूक़ात को न्यानुक दुनिया दन फेकनता इंसान इस दे चीन जैसा गौर फिक्र छकन इस दुनिया तलाश में जो दरन दे मखलूक को नुकुन है उन इंसान मले बायोत ता चिस तरह इंसान खुदा चीन जैसा अज़मत ना बुजुर्गी दे कुन है उन ले बायोत पो मकसद पो कि खालिक कायनात कहते मारिफत हासिल बज़रबत पो खुदा मुनइम हकीकीन इंसानी निअमत शद बखन पो मुनइमी शुक्र पर हर इंसान का वाजिबिन लाजिमिन दरबो दियो अक्ल सलीम वो फितरत खुदा दात इंसानी फितरत चीन जसना रखना दियो कज़ावत न हुक्मिन जो इंसान यहाँ चीज़ बरवशमिन खुद इंसानी फितरत पर हुक्म बचाए। मिसाल के तौर इंसान चीज़ इंसान ला जुज़ई एहसान चिवाना रे द इंसान पर द जुज़ई एहसान पे एहसास मचाना रे लाक़ल ख्वादे अमली तौर ख्वादे बदले तंग मयन नरे ख्वायन खन पुचिन जसना रे शुक्र ज़बानी
زبانی چین جسنارک نکو تشکر شباید با فطرت انسانی زرد دیو اگر دو کہتے ہیں ده حساب چکسان ده احسان پر مقابل لا انسان شکر چه ادا مچن رک انسان هر انسان سر عقل اس کو مذمت بچین ده انسان پیانو شعور انسانی معرفت انسان من دک ضربت پی ہر انسان اس کو ملامت بچین نے خالق کائنات انسان لا سام چک نعمت چک شجده بسدو خدای نعمت کن غنیران ارسی سے لبچه یتا دے کن ہے انو دو سمچی یتا خدای نعمت کن ان تعد نعمت اللہ لا تحصوها خدای نعمت کن کنتا ارسی سے سمچس من کنتا ینکن پو خالق کائنات لا دی نعمت کن کر رنس سے استعداد حساب رنس سے قدرت حساب خدای شکر ادا بستیوں کا خدای دی نعمت کن نعمت شس خدای نعمت کن نسبت لإنسان كفران مصر خدای نعمت کو نعمتنا انسان از باہر انسانی دی جسم پر باہر و کنن چوک زوق انسانی در بوکری انسان چه خداست چینه نعمتون خدا شجده بسدو انسان چین دستنا دن چوک انسان لصحت تنس انسان لحیات تنس انسان لدولت تنس انسان لعزت تنس انسان لچین دستنا فکر و شعور شجده بس انسان لمیک تنس انسان لخدا نین میت پر ندنس تیوت پر میک تنس رول بکن متنس سم تشتیگ انسان اس خدای نعمت دی نعمت کنی که انسان لشکر شادا مشان رک ده انسان پو این حیوان پس بدتر انزر چین دست نارگنه اعلان قرآنی هم مسلم ان شر الدواب عند الله خدای شیطی سب بچک دی زی حیات مخلوق سے کا دلکن نفرکن نگامیونو سب بچ بدتر پو دے انسانوں ان کی کونس کفر کیوں خدای کا فهم لا یؤمنون کونس خدای کا ایمان کیوں ممت دے انسانوں دے حیوانوں بس بدترین حیوانوں عقل میں شعور مت نسان حیوان چکا انسان احسان بنارک دے انسان پو کون وزین بیت دی انسان پو دیونی ولی و نعمدین دیوز ناچین جسنا سوچا انجر بیت پی دے احساس پو دے حیوانو نیومد اگر دی حساب چی انسان میون نرگنا کو بدتر چاکو سمرگوز جان تمام مخلوق تمام جنبی درگان گامی شیطیانو نکو بدتر انسان پچھا چاہیے لبنانی ریانو آبی چیو تو تقریبا 70 سال چین جسنا رگنا کس خدا لچین جسنا رگنا بہت چیانو دکھ سو ہمیشہ خدا لے عبادت بیندو گا انسانی شیطیانو گنا الگ تھلک سنسا دے چین جسنا 70 سال پہنو خالق کائنات اس کوئی رزق پو کوئی دے نعمت پو خواہ دے ٹیم کا چین جسنا رگنا لگ چگت چک دے 70 سال پہنو نے یخشک خواہ چین جسنا رگنا ملب خواہ موتو ایزا چاشک تو زرشی خواہ دے ٹیم چینی سے ملب انسانی بے صبری سمجھے دیو نکانے انسان اندازہ بچا تادی کر دیاں سنگران تو پمین مارے یاں اس گوچی کا چھاز اگرر کھو دیریانو نبافسیونس دیریانو نبافسیونس دے شہر پہنے لبانا دے شہری دا کھولب سے کچین جسنا رگنا مجوز انسان چیز ولیمت آنچی دو کدے کسون سے کو اچی شکتونسس کدے کسون سے تاکی انستانس کو کوریونس کود لوگ سے یوں سے دے چین جسنا مجوسیز گوئے کشتون مکی یوتو دے کینا کو کتوک چانے چیز کوئے کا حملہ بس کو ارچنو کو ارمچا چوک درچنو کو درمچا چوک آخر پکا کو دی تکی تونزر انسوزر تکی چک چی بخواتنس دو کو زس دکیز آخر پکا دو شونس پنو کو یوں سو کوئے کا حملہ بانا آخر پکا مجبور سون کو دے تکی چک چی بخواتنس تانس وید پی یکتو نکو التاسن کو دیکیو التاسن ازرد کرام پاسک بدترس چک کرام پاسک رزیل چک نادی مخلوقات کنه اندیرین سک پسو متون قدرت خدای که کی زبان پا بسن نکو جواب تانس چیز نی نظری انو کرام پاسک ما بدترس چک هم آمد غانا کین کنتی نظری انو نجیس العینین غا کنتی ازگوکشتون کنین دی مجوسی انسان پس غصو سے لو دیت سے لو سن سے ان
gahe nga chinzas nga koishi tena zan lepcha gahe mi lepcha dosan kentez nga cha chitanmat kentez osolus kanti deka sofre ka zanbak churuz brulchik kinti kamayon swan pekerna do loksenga tamat dikiwa kere tonzere kinti tang chaspa do lekin kongi waliyu ni'mat shese nga kwez gostung seduksiot walo jakmak baha ka kwarjete ya marnyet pa nga jakman yizliga nga kaston aluse ngas kwez go mafans nga kongi waliyu ni'madin kodin chapa nga sos nga din ni'matun shazdebas dinin nga dis go fans yang chika zga chika nga chayot pa nga hayayons le insan kere kilmas tika fikir bos kerang ka chuk chintas narina nase fashilin chuk ba inke khudas kerang aql shuur tang se dukse 70 साल kerang di bahanu na madi ma khuda la ibadat bin khudas kiri rizq pochin hep chugun lefse ten misizan mahlebika khuda yedes go fans chintas narina kerang di majusis we ka kerang chibasios kiri haya padiwina kiri khal padiwina kerang kiri waliyan ni'mat pe shesina ده इंसान को उसका मलामत बस दुइन इंसानी खुदा मशस नरिक खुदा इली नामत को ने के इंसान शुक्रानी मशा नरिक कुफरान ने अमल्ला चीन जैसना मुफस्सिरीन को निस्तफसीर तान कुफरान ने अमत चीन यानी काफिर चर्चा को चीन खुदा ये नियामत को जाये बसी खुदा ये नियामत को चीन जैसना जाये बसी مثلا انسان لا خدا سهمزات پوز میتانس انسان لا نتانس انسان لا چین جسنا رگنا چتانس دون چی فرستانس انسان دیمیت پا که حق نه حق چی تون نرگ دون لوزین باید پیمینا انسان لا نتانس حق نه حق چی چور ندون لوزین فشز باید پیمینا انسان لا چتانس دی حق نه حق پا گامو قچی که زر بر غس نرگ شهادت تنگ مرگوس نرید دنیان میگتون کن پو دسر کن پو زر باید بمین خدا دیش چه تنسین اگر انسان چی دو کتو که توفیق مشنرید وقت چی که که میگه حق پو تون وزین چو حق پو دوین چک زرش نیکا سر که چیم جس نرید در که بس که قوه سامی آز جو حق این چک زره موقعی یونس که دون شهادت تنگ مر وقت چلب دکا که کتو که ادمان شهادت چنرید ده انسان کو بچه ناشکرشیان سوچو خدای نعمت پو دو بچیان کو ضایع چی بو خدای نعمت ضایع بکنده انسان کو نه حق اونو قرآن اونو خدا سهم ذات پوس اعلان بسیود ان عذابی لشدید خود نی نعمت کن لیکن تو شکر بنارگ نا کن تا چین جسنا سرزین نت تا چین بن چچسمن وإن كفرتم كنت كافر كفران صنع يدي نعمتكم غزس بجاكان وما كل بكنتس غير موضوع لهم كنت استعمال بنا إن عذابي لشديد كنت كني عذاب ليهم تقتب چنانچه مختصر نشين جسنا حكايات نقل بيت دكناتي مجلس جسنا تمام شد أنس بن مالك يكي صحابي رسولي جاكوني أنا جاكشكو مجلسي أنا يطبن كوني ينبو عمر بن خطاب أبا بكر عثمان طلحة زبير غمد أنا يطكنين وغيره يمكن سان يطكنين دما نأديك لبيغمبر أكرم صلى الله عليه وآله وسلم پیغمبر اکرم قالی چی کرلب بسات چی کرلب دکا چینزسنا رگنا دو خلفا کن وغیرہ چینزسنا دکا دکس دمن علی ابن ابی طالب سلام اللہ علیہ شقلب لبنا پیغمبر از علی امیر المؤمنین لتسکسل یا علی یرزگی بسات پکا کر مثل سلیمان نچخس کو لوها چینزسنا خدا کنا इज़न क्यों से दी चीन जैसा भी साथ पका कौन करे दी कायनात पे हम खालिक़ कायनात दी आयात इलाही चुकास्ता नहीं क्यों पैगंबर आगरा में जो हुक्म पनाज़म से अमीर अल-मोमिनीन इस दे जमइयत पो खुलाफाए सलासन जैसे कौन किस लूहे का काले चीन जैसा दे कालीचे का खेरे चीन जैसा रखना दी फिजा पे लेगी वो तो मैं जगह चियों ले दे ले बना अली शक्कोस लुमा हुकुम बाजी जगह का फॉप्स है दे जगह का फॉप्स
de jaghe ka fabana Amir al-Mu'minin sual bas di sahabi Rasulullah ina suar taksbayota di jaga gal hepsi ngatang gal hepsi gamazes ngacha patame du gal hepsi ya resmon Amir al-Mu'minin iska salbium le sahabi Rasulun ngatan ashab kahf chindas nusbe gal hepsi ashab kahf suin min kure khudaye haqiqi de iman pusale de chinzasna daqya nu se chinzasna rikna khudayat pe anshur bayat pi de ashab kunin min khuday chinzasna muqarrab chinzasna ibadullah min darang saqqa khudas kun de rahmat nit pe anu zinda jas de kaleb lebana pe amir al mu'minin ali ibn abi talib iska salman ya le sahabi rasulun ta ashab ka huwa ta salam bas Kasalmum ya baba kirarang sakbas sarma yereshin jasna salam bas jawab mayus Umar Faruq az jawab mayus Usman az jawab mayus Talhan Zubair वगैरह गम्मा salam bas chiga jawab mayus आखिर पे अमीरुल मोमिनीन तांगा सलाम बे असहाब कहफ वज़रे अमीरुल मोमिनीन सलाम बाना असहाब कहफ रिशिते उन्होंने जवाब यूंस अस्सलाम अलैका या अहल असहाब कहफ ज़रे सलाम बाना व अलैका अस्सलाम या वलीउल्लाह या खिलाफत खलीफे रसूलुल्लाह जवाब कोयूंस देखना अमीर al-Mu'minin इसको हम लोग से कसल भी या दहे किंती दिचिन खुदा नाम तंस पे नामश ने का किंता थों किंती दी मिगा थोंस ने का छोर किंती ज़बान का अगरारं बस गा वक़्त चिका किंता आती का शहादत तंग मरगोस नारी ने किंते शहादत तंग मरगोस अमीर al-Mu'minin असहाब कहवा तस्यां खिताब बस मोस चीज़रे इन्हें असहाब कहवा आया सहाबी रसूल इसके सलाम बचिए जवाब मत जवाबियों या वली अल्लाह ने खुदाए वली ngचा खुदाए इजाजत में खुदाए नबी ना वसी नबी में तो जवाब तंग में ngचा चिंजस ना रे ngचा इजाजत में ली डिफरेंट ngचा जवाब मतंग दिया उन में चुग नबी यो वसीयत चिंजस नारिकना नबी की ला यलम मत पा लिहाजा अच्छा जरा चिंज जवाब तंग से इन अच्छा जवाब तंग में इजाजत में मसला हल सो मसला चिंजस नारिकना वाज़ह सो कसल में दहे किंता नेका छोर नेका थों गा वक़्ती का चिंजस ना तू किंता इनकार शायद लोग से यूंस यहाँ हूँ इसकोंस खबर तंस कोआ मतंग फरीज़े सुब मोतिफ़क़ का मस्जिद नबियों पैगंबर जमाल नून चेंज जरे जमाल नून दमासें लेबना सहाबोनिस फ़्याक्तोन में पैगंबर को लुक्सना कसल्यूं यले बिसात का जाइब इलाही क़ुदरत इलाही अल्तासों कानून आया किंती सफ़द खबर पंगस्ता आया किंते जरे या रसूल अल्लाह यारम बेहतर शोगी या रिज़्क़ देश अव्वल कना ची सोंसदना ची वाक़या सोंसदना ची ज़रसदना ची थोंसदना हो बहु मो पैगंबर सुहा का सल्लो दौगतन अनस इब्न मालिक तसज़ले अनस किरे का वक़्त ची कदीस फराज़र बरगोशसिन दिका किरान शहादत तंग मारगोशसिन करे शहादत तंग नज़र बने या रसूल अल्लाह चिक परा मैं जुंगस्तों चिकिन जैसा शहादत तंग मरगोसां दिका शहादत तंग वला कि नहीं वक़्त पहले बना नफ्स अम्मारा इंसान का मुसल्लत छाना इंसान मिगना इंसान इखनना इंसान इस्तेनगंग का पाबंदियों वक़्त चले अमीर al-Mu'minin अली अलैहिस्सलाम अबू बकर रिशित क़ज़ावल देनो एहतिजाज यूंस कुरिच हक चले यूंस de majlis में उन सहाबी मनवां मयोत पिंदोने आने चिक चिंजस नारिक अनस इब्न मालिक अज़ज़ आए खरा बिसात का साहब कहबी चिंजस नस गए कहले अमीर al-Mu'minin सलाम बाने ची जवाबी उसके ना आई तो योता है अहमद तुम दिन चिंजस शहादत में वक़्त दिन ता चुक जुंगा सरमा सोंसुजो ये मशायर गंगा डोन सोंजुंगा इतुक मिंदुबजो
امیر المؤمنین اس کوئی حق بدعا بس خدایا دی شخص پا قطعی تو یوتے نی شهادت پس بسد نارک نا کوئی کا چینزس نارک نا مرض برس کوئی کا مسلط بزره دکنیل تو پا کوئی دم پا چینزس نارک نا مرض برس کا چینزس نارک نا میدوم شسو تو این انسان خدای دی نعمت لکفران چکنونی دنیای چینزس نارک نا عذاب پو خدای دی نعمت قل ذربی مرسیم مقل با بند بنرک زر بزدسته که مزر نرک استعمال بزدسته مرسه که مبس نرک خدا اعلان باز این عذابی لشدید میری عذاب که کنتا برداشت عذاب چیمت کنتا چینزسته ہوش بس کنتا این نعمت کن صحیح جگه اون استعمال بس غلط جگه اون استعمال نبس کفران نعمت مسون کفران نعمت چنین عذاب که کنتا چق پایت عذاب چیمت پروردگار خدایا خدای دی نعمت کن الہی مچی شسنا شلو مچی کمی تمام نعمت الہی خدایا خداست کل جس پی جگہ مچا کل بیتی توفیق شد بزبار الہی پروردگار اگا وقت چیانو مچا دیو غلط ملچا چیانو کل بھی نصیب مچا چو بار الہی خدایا بار الہی مچا اتانین میں حساب پا یری نعمت کو نکا مچا شکر توفیق شد بزبار الہی اچھی شد نشریکا یری چینز عبادن دا بندگیو یری دی نعمتی چینز اسنارد میں شکرین خدایا دین مچا توفیق شد بزبار الہی بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر افلح من صلی علی محمد و آل محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين باسل الأنبياء والمرسلين ثم الصلاة على محمد وعلي وفاطمة والحسن والحسين وعلي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والحجة المنتظر المهدي عجل الله تعالى فرجه الشريف ولعنة الله على أعدائهم أعداء الله من الآن إلى قيام يوم الدين اسبق ابن نباتس یک روایت چی امیر المؤمنین شیطان ابن نقل بیندو در روایت پیانو دو نقل بیندو امیر المؤمنین اس مولد خدای سمازات پوز موسیٰ پیغمبر لا کسل بیو یا موسیٰ نز یران وسیعت بید لسنش بزیان یدی وسیعت کن یرس اتوک بسه یره یاد بسه یره دون کا عمل بس خالق کائنات اس موسیٰ کلیم چوکس پا وسیعت بسے توسیعت بسنا دے مطلب پہ انسان چی اہمیت چی چھوک دو آمد سنگتی مرچی کا غور بس چی حسابی اہمیت چی ہوتی انسان کسل بھی اندے وسیعت انہیں اول پو اولی وسیعت پو موسیٰ پیغمبر لدو بس یرس جب تک کی یری گناہ کن لا مغفرت سون سمیت پا مغفرت کا یران یقین سون سمیت پا یم کن گناہ یم کن عیب تلاشی انو مسو یم کن عیب فیمت پا کوشش ما بس دیو پیغمبر معصوم موسیٰ فقوا خطاب پوین لیکن مقصد پو احمدین چه پیغمبر اس گناہ بچس میں معصومین خدا ہمیشہ خدا فرمانے دک چاہیے لہذا امال لدو خطاب بسین کنتز نامسان کنتی گناہ کن مغفرت سون سے دربی یقین مچا کنتا ارتقسمہ مچا کنتا یان کن عیب یانو تلاش یانو مسا یان کن عیب فیمت تو کوشش مبس کنتا گوخسه کنتس نارک نا کنتی عیبونی فریس بس کنتا گناہ کن کنتس چیز
देखने केंते जो गुनाह कुनिया न बदलम पो दीना न रहाई ngata ची बस चेंदो जर बिकेंते दुनिया न फिक्र बस दुनिया कोशिश बस केंते दा दुनिया पे कदा फुर्सत यो तो वक्त पे आनो दी चीन जसना फुर्सत पो फते मातामा दे खता कोन गारी कना ची बस चीन जसना रना आफु चेंदो galam चियानो गाना जुक्सना रखना दुनिया कना आफु चेंदो दुनिया शिंगाशी दुनिया शिताना बड़ी चेंदो जर केंतेस केंते योक्से दुनिया न तलाश बस अफसर الناس من نظر الى عیوبی میگید به می دوی تونکن بینایی می دوین رانسوسی عیب بکس ران نظر چنرک رانسوسی عیب ران تون نرک رانسوسی عیب ران فکر بنرک میگید به می دوین دمیو میگید نه حقیقت کس نه ران چینزس نرک نه عیب کن تون مرگوشین نادون چینزس نه که پتا چار گوشین انسان نفس پس سقط نیمرف بدوین نیمرف جاکسان تحریز پاکی رگازولتی یا سکیری نفس پساب بس کیری نفس پکیری خطا کن گسوگا دیون معافی شندو گسوگا دیون شیطان بری چند کیره دونستوس نیده کنه کریان کنه ایبون تلاش کنه مقصد پدیون که کنتان یان کنه ایبی تلاش باید بی یان کنه که نقطه چینی باید کنتان کن جایش میں حقیقت کہتے ہیں کہ انتر رنگ چین جسنا در قلب زندگیاں چنگاری کا خطا چل دانسو دنیا نے کہتے فکر سے بنا دنیا غور بنا رک دنیا نے آرنگا سو بری چھچے دکھ زر کہتے دنیا کا تو دا لمپیاں کہتے کا تو چھن رک کہتے ہیں کنے ایب پھینگ مہتی کہتے وقت پگاریو فرصت پگاریو رنگ سے دون مشانس پا چین جسنا دا معصوم پیغمبر اولیاء کنیس ترک اولاد چیک چند رگنا لسم گره چین جسنا رگنا ده ترک اولاد پی ندامد نگیود پیانو نموین لس اگر نگانا یاران نگاران ایده خطا کن کتو مت فکر بنارگ مت دنیا غور بنارگ مت دنیا شیطان رسو بری چچا دکزره متس دنیا سنبیک تنگان یاران وقت پگر نتب چین یان کنه عیب تلاش وایود پی یان کنه که عیب پیم وایود پی نیسیرسی وسیعت پو خالق کائنات اس مصائف حقا نیسیرسی وسیعت پو دو بیندو یا موسیٰ نی خزاناو نامسان تمام سنسو زلی یران سرنانا دی جاگانا یری ریزاق فکر بس دومتنا یری چینزسنا یری ریزاق فکر مبس جب انسان چی خدا وجود یا نکنز کوئی رزق بکنه یمبو نصف موت نچوخ چینزسنا یمبو یون چاین انسان در رزق موت شیطان شور بچن رزق شیطان انسان شور بچس من کنه یمبو یون یعنی رزق بعدیان فکر مباس خدای خزانه سر به خزانه اینا خدای خزانه دنیای بادشاہ چیگی خزانیان سوم مصولا جم بس جا سکرل تنمی خزانه اینا دومن واسترزق الله مما في خزائنه فإن الأمر بين القوف والنون خدای خزانه دوین خدای ارادان این کن فیکون دنچسین یان دو چی جم بچه یان دو سخص جاکچه مت موسیٰ خدای سان وزاد پس کسل میں ریزا کے بارے میں فکر میں بس پیغمبر اکرم معراج اس کو سدرۃ المنتہا کلے تکلے بدنارے تک اقسام لقسوش محمد دو دل اقسوسن کن اقسام رزق مثل باران نتو نمخل نتو سپلوگن دو گروہ زمین کلتا سے سوال بار الہا دون چین یا محمدی یری امتی دب سنا بمون ده اتامان دفشون مؤمن کنی کون رزق کوئی ده اتامان نظر کنته چین کنتی فرفری رزق هم بارن کنته فکر مباز نال دن چکست کون کفیل کن نا دوکسی کران چی فکر رو ده نا رزق تن خان پدوکسه نا سو خان پدوکسه کره چون لکیری مالچکا کره فکر شبید کره کران مبتلا چی اونو فهد کره صرف کون تربیت تون صحیح چین طور طرقی کره سب اخلاق چی کره سب تعلیم چی کن سب دو کری وظیفه این و باقی فکری رزق کلام فکر پچیو رزق پنگا تن خان دکسه سخن پنگا دکسه حضرت موسیٰ پیغمبر موسیٰ پیغمبر پیغمبر خدای طرف نه حکم لب
yaram Fir'aun işite hidayallasın. Musa efyakkoçin zesnarını kurin malsey kasamsuk nga hidayalla çana nga dena logan man penyi frushanla dekbal bakançik. Jasam bas korbanın yambo Khaliq kainatın Musa pe ambal hukum baz ya Musa dun pablak çose debrak pe gayri bergar jo bergar gas pe debrak pe tar petson deano ne yan fonshi binsins yan bergar ya don petson kawar nis sumere se ka yan bergar ya bane yan fonshi to do tar pechana deano strinchi do destrin pos kurichin desna khayon zanne kurena خدای حمد ثنا بند موسی یری فروشان برای چه فکر یری فروشان بسندشتین کو ngadi hisab ka kanga chintas na rigna ni chintas na qadrat yanu duni kanga laqab siyo yeri furfan chintas na rigna oryan la fanchaina wa iran la fanchaina Musa yeri duni baryan fikr ruchiye خدای سهمزاد پس انسان چی بس تربیت بید انسان چی بس chintas na rigna سید इंसानी चीज़ नारगना ngati ka ngates met pi bo shukre chiza chayin chitung chayin chugwan chayin trik mang meg songar jak chayin gar duk chayin ngati da mukhtasar zindagi na sambektum masal chi mang meg men ngatang 70 साल या मसन 7 साल pa या 80 साल pa duktu da zindagi na tos ngati de ata amon chi zindagi ben yotsu ka sunan ka ton duksiyotsu زندار شو چهار یاد نرید مسلم گنان چیک پیانو ریموس نشین چی تنگ سے منداشت چهار یک دکا چین جسنار فعل بگلی و تنگ سے زندگی باید انسان در گرد نه رفت شو غاغر سوشتو چنارید गारे चिंतस ना कारून बिल्डिंग न तो चिंतस ना बिल्डिंग होने मत जिंदगी बेनियो खुदा रिजा को चिंतस ना आबादी खिमोस चाना सच्चा इंचुगा खुदा रिजा को कम सच्चा इंचुगा खुदा रिजा को रिजा बजा सच्चा इन शुक्रवार वशाय खुदा ने अमल शुक्र छना रे इंसान सरजिन चिमत खुदा तरफ चमचे रिजा चिंतस ना खुदा शजदे बिन चमचे फलहिल चेंदो चमचे आबादी स्केट दोनी जिंदगी ना ngati जिंदगी nisbat sanjibos diana chinjas na ata ponis nyosot pida sakat po de kadare mindash chuchu chinjas na regna zindagi be de zantos pogam mi boy ka balanchi mason nas books po chatetsu darega reri chinjas na da taksim basade ka sus balan reri niz jas zindagi benot sachek duga khudai ni'mat po abadis ke hisab po khudai riza po sketcha duga ya bichadu خدای سامزاد پر رزق بدو چخشین خدای سامزاد پس دی کائنات پر سام چل دن چوگد ندون غم میکرم کفیلین خدای سامزاد پیشتیا گاسو چکتین دست مقفیم داماتون یود در دانشکیل پن یپی دسترین پاچین دست چی بس خدا رزق ربچوکس موسی پیغمبر فاکو پیشتی واسون سنیانس شتی واسون سنیان منا دسترین پاچی زرچوک دسترین پچین جسنا خدا سامزاد کلا شکرانه بیچو نید ذات پو نید دن چکن اشی پو ngadi چین جسنا رگنا پونز نیس پو کا ورسون سے سومیری ده پونز پیانو نی ذات پوس نی تو بینچک نی ذات پو آمد nga چین جسنا مرجد پا nga چین جسنا رگنا رزق شزده بین یاد زر باید پی ده زیگر پو کس زرینچک Korez de Kur'an şahit de başka rizak bu kafir kodyanın nabiyen. İnsan çigin, insan Xuda samazat pos. Dosgin midde çindesna mahluk. İnsan kun ka Xuda rahmna karam puçidun insan eşref mahluqatin. Tabarakallahu ahsanul khaliqin zera Xuda insan xalqat yani kul zat mübarek tansiyon. Le insan kun la rizak repçik jasmena. Le insan ka Xuda nazar fuq jasmena. अगर मैंने यार शुक्राना छानरे खुदा नियामत को ने का शुक्राना छानरे खुदा ज़ने यार खस्नो जब तक मेरी ज़ने यार का फिक्र में परवरदिगार खुदाया बारिलाहा खुदा जी शजदे बस तेरी ज़क को ने कहा अच्छा कुफरान मचा चुप्पा खुदाया मचा दीने का चीन जस्नारे में शुक्र तौफीक शजदे बारिलाहा खुदाया मचा हमेशा रिस्क हलाल चीन जस्ना लम पो वसीबा से
حرام شیطان رو نچه تغنین شد یا الله خدایا یه رزق حلال که به نیاز بسه حرام شیطان رو نچه تغنین شد یا الله خدایا نچه کسب کماییو نچه زاوی پر لغمه حلال شد بار الها خدایا لغمه